21-ئايتولدىنىڭ ئوغلى ئۆگدۈلمىشكە پەند-نەسىھەت قىلغانلىقى ئېيتىلىدۇ. ئايتولدىنىڭ بىرلا ئوغلى بار ئىدى. بۇ ئوغلىنىڭ يېشى كىچىك ئىدى. ئېتى ئۆگدۈلمىش، ئەسلى پاك ئىدى. چىرايى كۆركەم، مىجەز-خۇلقى ئالىيجاناب ئىدى. ئۇ ئوغلىنى ئۆز يېنىغا چاقىردى. تۇتۇپ قۇچاقلىدى ۋە كۆزىدىن ئېقىندەك ياش تۆكتى. ئۇ دېدى: «ئوغلۇم، مانا ئەمدى ئۆلۈپ كېتىمەن. بۇ ئورنۇم ۋە بارلىق مال-مۈلكۈم ساڭا قالدى. كۆزۈمنىڭ نۇرى سەنلا ئىدىڭ. ئەمدى سەندىن ئايرىلىۋاتىمەن، ئېسەن ياخشى قال. بۇ تۈرك ۋەزىرى قانداق ياخشى ئېيتقان ھە؟ ئوغۇل-قىزنى كۆرەر كۆز نۇرى دەپ بىل. ئوغۇل-قىزنىڭ غېمى تۈپسىز دېڭىزدۇر. قىزىل يۈزنى ئوغۇل-قىزنىڭ غېمى سارغايتىدۇ. كىمنىڭ ئوغۇل-قىزى ۋە خاتۇنى بولسا، ئۇ كىشىنىڭ قانداقمۇ ئۇيقۇسى كەلسۇن؟ ئوغۇل-قىز تۈپەيلىدىن ئاتا زەھمەت چېكىدۇ. ئوغۇل-قىز بولسا ئاتىسىنىڭ ئېتىنىمۇ ئاتىمايدۇ.» ئايتولدى دېدى: «ئەي ئوغلۇم، قۇلاق سال. سۆزۈمنى ئۇنتۇما، ماڭا كۆڭۈل قوي. ماڭا قارا، مەن سېنىڭ ئاتاڭ ئىدىم. ئېتىم ئايتولدى ئىدى. ئەمدى ماڭا باق. بۇ ئايتولدىنىڭ ئۆمرى توشتى. ئۆكۈنۈش بىلەن نالە قىلىدۇ-يۇ، ئۇنىڭ پايدىسى يوق. ھايات شېرىن، ئۆلۈم بولسا ئاچچىقتۇر. ئۆلۈم ماڭا تەييارلاندى. ئەمدى قاچار يولۇم قەيەردە؟ بۇ دۇنياغا كۆڭلۈمنى بېرىپ ئاۋۇندۇم. قارا، ئۇ مەندىن بېزىپ ۋاپا قىلمىدى. مېنى دۇنيا ئالدىدى. سۆيۈپ ئۆزىگە چاقىردى-يۇ، كۆڭۈل بېرىۋىدىم، تېزلا يۈز ئۆرۈدى. دۇنيا جاپا قىلدى. بۇ بەخت قېرىدى. سېنىمۇ ئالدىمىسۇن، بۇ سۆزگە ئىشەن. زۆرۈر ئىشلىرىمنىڭ ھەممىسىنى يەردە قويۇپ، ھەۋەسكە بېرىلىپ، كېرەكسىز ئىشلارنى قىلدىم. ھايات خۇددى بوراندەك ئۆتۈپ كەتتى. ئەمدى ئۆزۈمگە ئېچىنىپ، پايدىسىز نالە قىلىۋاتىمەن. پارا ياكى مال بېرىش بىلەن ئىشىم ئوڭشالمايدۇ. بۈگۈن قولۇمدىن تۇتۇپ، يول كۆرسەتكۈدەك كىشىممۇ يوق. غەپلەتتىن ئويغانغان ۋە ئۆلۈمنى تولۇق چۈشىنىپ بىلگەن كىشى نېمە دەيدۇ؟ ئاڭلا. ئۆلۈمنى كۆرۈپ، دانانىڭ بىلىمى كەتتى. ئاقىلنىڭ ئەقلى يوقاپ، ئەقلىدىن قالدى. بۇ ئۆلۈمنىڭ تىرنىقى نېمە دېگەن ياۋۇز! ئۆلۈمنىڭ كىشىنى يىقىتمىقى نېمە دېگەن ئەشەددىي! ياسىداق ساراينى بۇزغۇچى ئۆلۈمدۇر. بارلىق يىغىلغانلارنى چاچقۇچى ئۆلۈمدۇر. شېئىر توقۇغۇچى بۇنىڭغا تەقلىدەن بىر سۆزنى ئېيتتى. ئەي بىلگۈچى، سەن بۇنى ئوقۇغىن. دۇنيادا ھىيلە قىلغىلى بولمايدىغان نېمە بار؟ چارە قىلغىلى بولمايدىغان قانداق ھىيلە بار؟ ھەر قانداق نەرسىگە بىرلا ھىيلە، چارە تەدبىر بار. پەقەت ئۆلۈمگە ھىيلە يوق. ئۆلۈم ھىيلىسىزدۇر. ئۆگدۈلمىشنىڭ ئايتولدىغا سوئالى. ئوغۇل ئاتىسىنىڭ سۆزىنى ئاڭلىدى. ئاتىسىغا يۈزلىنىپ سۆز ئاچتى. دېدى: ئەي ئاتا، ساڭا بىر سۆزۈم بار. ئۇنى ئېيتاي، سەن ماڭا جاۋاب بەرگىن. بۇ دۇنيادا كۆپ ياشىدىڭ، بىلىم ئۆگەندىڭ، پەزىلەت ۋە ھۈنەر ئىگىلىدىڭ. سورىدىڭ، ئاڭلىدىڭ، ھەممە نەرسىنى ئۆگەندىڭ. كۆپنى كۆرۈپ، تەجرىبىلىك بولۇپ ياشىدىڭ. قانداق بولمىسۇن، ئۆلۈمگە بىرەر تەدبىر بارمۇ؟ ئەي زېرەك ئالىم، ئەگەر بولسا، ئۇنى ئۆزۈڭگە ئىشلەت. ئەگەر باشقا بىر ھىيلە، ئامال بولمىسا، بارلىق خەزىنە مېلىڭنىڭ ھەممىسىنى ئۈلەشتۈر. خەزىنە ۋە مال بېشىڭغا بەدەل بولالىسا، ئېسەن-ئامان بول، ئالتۇن-كۈمۈش يەنە تېپىلىدۇ. كۆزى توق، باشقىلارغا ئاش-تۇز بېرىدىغان سېخىيلارنىڭ خېلى نېمە دەيدۇ، ئاڭلا. مېلىڭنى كىشىلەرگە ئۈلەشتۈر، يېگۈزگىن، ئىچكۈزگىن. مېلىڭ سېنى تۈگەتكۈچە، سەن مېلىڭنى تۈگەت. كىشىگە ئېسەنلىك كېرەك، مال كېمىيىپ قالمايدۇ. قۇش ئۈچۈن ھايات كېرەك، دان كېمىپ قالمايدۇ. ئىنسانلار ھاياتلا بولىدىكەن، ئارزۇ-تىلىكى بولىدۇ. جان-تېنى ئامان بولسا، ئارزۇسىغا يېتىدۇ. ئايتولدىنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئايتولدى جاۋاب بېرىپ دېدى: ئەي ئوغۇل، سۆزۈمنى ئاڭلا. بۇ ئىشتىن ۋاز كەچ. ئۆلۈمگە ئالتۇن-كۈمۈش پايدا بەرمەيدۇ. ئۆلۈمنى بىلىم ياكى ئىدراك توسۇپ قالالمايدۇ. ئۆلۈمنى دۇنيا مېلى توسۇپ قالالىسا ئىدى، بەگلەر بېگى ئۆلمىگەن، داۋاملىق ياشىغان بولار ئىدى. ھەكىملەرگە ھېكمەتلىرى پايدا قىلمىدى. دانالارغا بىلىملىرى ياردەم بېرەلمىدى. ئۆلۈمگە دارا ۋە داۋا پايدا بېرەلىسە ئىدى، تېۋىپلار ئەبەدىي ھايات ياشىغان بولار ئىدى. ئۆلۈم كىشىگە يۈز خاتىرە قىلسا ئىدى، مۇبارەك پەيغەمبەرلەر ئۆلمىگەن بولار ئىدى. تۇغۇلغان تىرىكلەرنى ئۆلىدۇ دەپ ھېسابلا. ئۆلۈم ئۈچۈن تۇغۇلغانلاردىن كىم تىرىك بار قالدى؟ بۇ دۇنيا بىر ئۆتەڭدۇركى، كەلگەنلەر كېتىدۇ. يەپ تويماس ئەجدىھادەك يېگەنسېرى ئېچىرقايدۇ. ئۆگدۈلمىشنىڭ ئايتولدىغا جاۋابى. ئۆگدۈلمىش ئاڭلىدى ۋە دېدى: ئەي ئاتا، ئۆلۈمۈڭنى ياخشى چۈشىنىپ يەتكەن ئىكەنسەن، نېمە ئۈچۈن ھاياتىڭنى زايە قىلىپ غەپلەتتە ياشىدىڭ؟ ئەمدى نېمە ئۈچۈن نالە قىلىپ پۇشايمان يەيسەن؟ قالىدىغان بۇ مال-دۇنيانى نېمە ئۈچۈن توپلىغان ئىدىڭ؟ ئارتۇق ماللىرىڭنى نېمىشقا ئۈلەشتۈرمىدىڭ؟ ئىنسان ئۆزى غەپلەتتە ياشىغان بولسا، ئۆزىگە ئۆكۈنسۇن، ئۆزىنى ئەيىبلىسۇن. ئەي ئاتا، بۈگۈن ئۆكۈنۈپ نالە قىلىپ، مىڭ مەرتەم باشنى يەرگە ئۇرۇشنىڭ نېمە پايدىسى بار؟ ئايتولدىنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئايتولدى دېدى: ئەي ئوغلۇم، ئاڭلا. مېنى كۆر، غەپلەتتە بولما، ئاخىرەت ئىشىنى تۇت. غاپىللىق مېنى خاراب قىلدى. ئۆكۈنمەكتىمەن. ھوشيار بول، غەپلەتتە يۈرمە، ئەي چىرايلىقىم. تۇغۇلغانلارنىڭ ھەممىسى ئۆلۈش ئۈچۈن تۇغۇلغاندۇر. ھەر قانچە ئۇرۇنسىمۇ، ئاخىرى ئۆلۈم مەجبۇرىي ئېلىپ كېتىدۇ. ئۆلگۈچى كىشىلەرنىڭ ھەممىسى ۋاقىتنىڭ تۇتقىنىدۇر. ۋاقتى يەتكەندە قارىغىنكى، ئايىغىنى قىمىر قىلالمايدۇ. شائىر بۇنىڭغا تەقلىد قىلىپ بىر سۆزنى ئېيتقان. ئەگەر چۈشەنسە، بۇ مۇكەممەل سۆزدۇر. ھەر نەرسىنىڭ بىر ۋاقتى بار، كۈنى بەلگىلىكتۇر. نەپەس ئېلىپ تىنىشنىڭمۇ سانى بەلگىلىكتۇر. يىل، ئاي، كۈنلەرنىڭ ئۆتكىنىدەك ئۆمۈر ئۆتىدۇ. ئېنىقكى، ئۆتۈۋاتقان كۈنلەر سېنىمۇ ئېلىپ كېتىدۇ. ئايتولدى يەنە شۇنداق دېدى: ئەي ئوغۇل، مەن قايسى ئەھۋالدا كېتىۋاتىمەن؟ ماڭا قاراپ ئويغان. ئويلايدىغىنىم پەقەت سەنلا. غەم بىلەن كېتىۋاتىمەن. بۈگۈن مەندىن كىچىك ئايرىلىپ قېلىۋاتىسەن. مەندىن كېيىن قانداق ئەھۋالدا بولىسەن؟ مېنىڭ بۇندىن باشقا غەم-ئەندىشەم يوق. بالىغا ئاتىنىڭ ئەمگىكى سىڭگەن بولسا، ئوغلىنىڭ مىجەز-خۇلقى ئوبدان بولۇپ يېتىشىدۇ. ئاتا ئوغلىغا قاتتىق قول بولسا، ئوغلى ياخشى بولىدۇ. ئاتا-ئانىسىنىڭمۇ يۈزى يورۇق بولىدۇ. ئەگەر قاتتىق قول بولمىسا، ئۇ ھالدا ئوغۇل زايە كېتىدۇ. ئۇنداق ئوغۇلدىن ۋاز كەچ. ئوغلى بار ئاتا ئالىم، زېرەك بولسا، ئوغلىنى دائىم قاتتىق تۇتۇشى كېرەك. ئىشنىڭ چارىسى مۇشۇ. بېشىدىن كۆپ ئىشلارنى كەچۈرگەن، يېشى يەتكەن ئوغۇللۇق كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. كىمنىڭ ئوغۇل-قىزى ئەركە بولسا، ئۇ يىغلايدۇ ۋە قايغۇ-ھەسرەتلىك بولىدۇ. ئاتا بالىنى كىچىكىدىنلا بوش قويۇۋەتكەن بولسا، ئوغۇلدا گۇناھ يوق، ئەيىب ئاتىدا. ئوغۇل-قىزنىڭ مىجەز-خۇلقى يامان بولسا، بۇ يامانلىق قىلغان ئوغلىنى ياخشىلىقتىن مەھرۇم قىلغان ئاتىسى بولىدۇ. ئاتا ئوغلىغا قاتتىق قول بولۇپ ئۇنى ئوقۇتسا، ئوغۇل-قىزى يېتىلىپ چوڭ بولغاندا سۆيۈنىدۇ. ئەي ئاتا بولغۇچى، ئوغلۇڭنى قاتتىق تۇت. كېيىنكىلەر سەندىن كۈلمىسۇن. ئوغۇل-قىزغا پەزىلەت، بىلىم ئۆگىتىش لازىمكى، شۇ پەزىلەت بىلەن خۇي-پەيلى گۈزەل بولسۇن. ئۆگدۈلمىشنىڭ ئايتولدىغا جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ ئېيتتى: ئەي ئاتا، سېنىڭ قايغۇڭنى يەپ، كۆيۈپ يانماقتىمەن. سېنىڭدىن كېيىن مەنمۇ ياشىمىسام ئىدىم. سېنىڭ قايغۇلىرىڭنى كۆزۈم كۆرمىسە ئىدى. مېھرىبان ئىگەم سېنىڭ ئورنۇڭدا مېنىڭ جېنىمنى ئالسا، ماڭا بۇ قايغۇلارنى كۆرسەتمىسە ئىدى. ئەگەر ئۇنداق قىلماي، ساڭا ئەجەل يەتسە، دېمەك، بۇ ئەجەل ئەزەلدە شۇنداق پۈتۈلگەندۇر. نېمە ئۈچۈن قايغۇرىسەن؟ نېمە ئۈچۈن يىغلايسەن؟ خۇدادىن ھۆكۈم كەلدى، يىغلاشنى قوي. ئەگەر دۇنيا دەۋلەت قالىدىغانلىقى ئۈچۈن يىغلىغان بولساڭ، يىغلىما. بۇنداق زارلىنىش بولمايدۇ. ئەگەر بۇ نازۇ نېمەتلەر قالغىنى ئۈچۈن يىغلىغان بولساڭ، قوي، يىغلىما. سەندىن ئاۋۋال كۆپ دۇنيا يىغقانلار پەرياد چېكىپ ئۇنى قويۇپ كەتتى. بۇ ۋاپاسىز دۇنيانىڭ ئاخىرى جاپا قىلىشىنى بىلەتتىڭ، ئۆزۈڭ غەپلەتتە ئۆتتۈڭ. بارچە مال-دۇنيا بىر كىشىگە جەم بولسىمۇ، دۇنيا قالىدۇ. ئۇنىڭ ئوزۇشىغا ئىككىلا بۆز كېتىدۇ. ئەگەر ھاياتىڭ ئۈچۈن ئۆكۈنگەن بولساڭ، ئۆكۈن. تىنماي يىغلا، كۆزۈڭنى ياشتىن قۇرۇتما. ئۆتكەن كۈنۈڭ يەنە يېنىپ كەلمەيدۇ. نېمە بولساڭمۇ، ئەمدى تۈنۈڭ يېقىنلاشتى. بۇ قايغۇ-غەملىرىڭ مەن ئۈچۈن بولغان بولسا، غەم قىلما، بەلكى خۇشال بول. سەن يارىتىلغان ئىدىڭ، يارىتىلغانلار ئۆلىدۇ. يارىتىلغان ئۆلىدۇ-يۇ، ياراتقان قالىدۇ. ناھايىتى مېھرىبان، سېخىي ئاتام ئىدىڭ. ئەمما ياراتقۇچى سېنىڭدىنمۇ مېھرىباندۇر. سېنى ئۇ ياراتتى، ساڭا بەخت بەردى. ماڭىمۇ بەرمەسمۇ؟ بۇ سۆزگە ئىشەن. قەدىرسىزگە قەدىر-قىممەت ئۇنىڭدىن تېگىدۇ. ئۇنىڭ خالىشى بىلەن كىچىككە ئۇلۇغلۇق كېلىدۇ. سەپسالساڭ، ئەقىللىقنىڭ سۆزى بۇنىڭغا ئوخشايدۇ. ئاقىلنىڭ بۇ سۆزى ئەقىلسىز ئۈچۈن كۆزدۇر. ئەزىزلەرگە ئىززەت كۆرسەتكۈچىلەر ھەقىقىي ئەزىز بولىدۇ. شۇڭا ئىززەت ۋە ئەزىزلىك قەدىرلىكتۇر. ئۇ قەدىرسىزگە قىممەت، كىچىككە ئۇلۇغلۇق، يامانغا يۆلەنچۈك، چوڭغا يۈكسەكلىكتۇر. ئايتولدى ئوغلىنىڭ سۆزلىرىنى ئاڭلىدى-دە، قولىنى كۆتۈرۈپ، كۆزىنى كۆككە تىكتى. خۇدا ئوغلىغا ئەقىل-پاراسەت بەرگەنلىكى ئۈچۈن خۇداغا كۆپ شۈكۈر، مەدھىيە ئېيتتى. ئايتولدىنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئايتولدى ئېيتتى: ئەي ئوغلۇم، ئەمدى كۆڭلۈم خاتىرجەم بولدى. خۇدانىڭ پەزلى بىلەن بەخت ئىچىدە ياشا. ئىدراكلىق كىشى توغرا ئېيتقانكى، بۇ سۆزگە دىققەت قىل. ئۇنىڭ مەنىسىنى چۈشەن ۋە ياخشى زېھىن قوي. خۇدا كىمگە ئەقىل-ئىدراك، بىلىم بەرسە، ئۇ پۈتۈن ئارزۇ-ئارمانلىرىغا قول يەتكۈزەلەيدۇ. كىمنىڭ قىلىقلىرى ياخشى، مىجەز-خۇلقى دۇرۇس بولسا، ئۇ پۈتۈن تىلەكلىرىگە يېتىدۇ، ئاي-كۈنى پارلايدۇ. ياخشى قىلىق نۇرغۇن ياخشىلىقلار ئۈچۈن سەرمايىدۇر. مىجەز-خۇلقى ياخشى بولسا، مىڭ تۈرلۈك شادلىقلارغا ئېرىشىدۇ. ئايتولدى يەنە قولىنى كۆتۈرۈپ، خۇداغا كۆپ ھەمدۇ سانا ئېيتتى. دېدى: ئەي ئىگەم، سەن ھەممە نەرسىنى ياراتتىڭ. سانسىز جانلىقلارنى رىزىق بىلەن پەرۋىش قىلدىڭ. مېنى ياراتتىڭ ۋە بەخت ئىچىدە يۈكسەلدۈردۈڭ. مەن سېنىڭ گۇناھكار، تائەتسىز، پەس بەندەڭمەن. شۇ ۋاقىتقىچە ماڭا كۆپ ياخشىلىق قىلدىڭ. كۆپ ئارزۇلىرىمغا يەتكۈزدۈڭ، مال-دۇنيا ۋە نېمەت بەردىڭ. پۈتۈن ئارزۇ-نېمەتلەرنىڭ ھەممىسىگە ئېرىشتىم. ئى ياخشى ئىگەم، مەن سەندىن خۇشاللىق تاپتىم. ماڭا ھۆكمۈڭ كەلدى، مانا كېتىۋاتىمەن. بىرلا ئوغلۇم بار ئىدى، ئۇنى تاشلاپ كېتىۋاتىمەن. ئاتا ئىدىم، ئەمدى بۇ ئاتا ئۆلىدۇ. ئىگەم، ھايات سەن، ئۇنىڭغا بەخت بەرگەيسەن. ئۇنى ھالاۋەتكە يېقىن، بالادىن يىراق تۇت. ھەر ئىككى دۇنيادا ئۇنىڭغا يول كۆرسەت. ياماندىن ساقلاپ، ياخشىغا ئېرىشتۈر. يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەككە موھتاج قىلمىغىن. چىن كۆڭلىدىن بېرىلىپ ياخشى دۇئا قىلدى. ئى ياخشى دۇئا، سەن بالادىن قۇتۇلدۇر. تەقۋادار كىشى نېمە دەيدۇ؟ ئاڭلا. تەقۋادار كىشى كىشىلەرنى باشلىغۇچىدۇر. خۇدا كىمگە ئىنايەت ۋە ياردەم بەرسە، ئۇ كىشى ھەر ئىككى دۇنيادا بەختلىك بولىدۇ. قايسى بەندىسىگە خۇدا يار-يۆلەك بولسا، ئۇ ئىككى دۇنيادا تىلىكىگە ئېرىشىدۇ. كىمگە بولمىسۇن، خۇدانىڭ پەزلى نېسىپ بولسا، ئۇ بارلىق ئارزۇسىغا يېتىپ، نېمەتلەرگە ئېرىشىدۇ. ئەقىللىق كىشى بۇنىڭغا تەقلىد قىلىپ بىر سۆز ئېيتقان: كىم ئاقىلنىڭ سۆزىگە ئەمەل قىلسا، ئىشى يۈرۈشىدۇ. تەڭرى كىمنى ئاسرىسا، ئۇ ئاسرىلىدۇ. تىلىكىنى تاپىدۇ ۋە ياخشى نېمەتلەرگە يېتىشىدۇ. قايسى بەندە خۇداغا ئىشەنسە، ئۆزىگە كېلىدىغان قايغۇ-بالانىڭ دەرۋازىسىنى تاقايدۇ. ئايتولدى يەنە شۇنداق دېدى: ئەي ئوغۇل، شۇنى بىلگىن. ئۆلۈمۈڭنى ئۇنتۇما، ئويلان ۋە ھوشيار بول. تىرىكلىككە ئىشەنمە، ئۇ شامالدەك ئۆتۈپ كېتىدۇ. بىخۇد بولما، بۇ دۇنيادىن تېزلا كېتىسەن. مەن سېنى تامامەن خۇداغا تاپشۇردۇم. ئۇ خالىسا ئاسرايدۇ، ھالاۋەتكە ئېرىشتۈرىدۇ. ئۆكۈنۈش ئىچىدە ھۆڭرەپ يىغلاپ، مانا بۈگۈن سېنىڭدىن ئايرىلىۋاتىمەن. مەندىن كېيىن سەن نېمە قىلىشىڭ كېرەكلىكىنى بىلگىنىمچە ئېيتىپ بېرەي، ئاڭلا.